بسم اللہ الرحمن الرحیم۔ نذر فرید بودلہ تہاݙے نال مخاطب ہاں۔ عقیدتاً سرائیکی دے کجھ اشعار، اوں توں بعد دنیا داری تے شاعری۔ اذیتاں دے سفر تاں کر ݙے، اذیتاں دے سفر تاں کر ݙے، نظر کوں کہیں دی نظر تاں کر ݙے۔ اذیتاں دے سفر تاں کر ݙے، نظر کوں کہیں دی نظر تاں کر ݙے۔ حسین وانگوں لٹا کے گھر کوں، حسین جتنا صبر تاں کر ݙے۔ اتھ نیویں جیڑھی شرط اتے، ہر شرط قبول ہے اتھ گھن ڄل۔ اوندی مونجھ دا شام سویر میکوں پیا اٹھدا سول ہے اتھ گھن ڄل۔ اتھ کیا ہے، اتھ کجھ وی تاں نئیں، جتھ پاک رسول ہے اتھ گھن ڄل۔ اتھ بے شک ساہ چھک نظر گھنے، اتھ مرݨ فضول ہے اتھ گھن ڄل۔ سکھ چین لٹیج ڳے دھرتی دا، سکھ چین لٹیج ڳے دھرتی دا، اڄ لوک غریب لٹیندے پن۔ سکھ چین لٹیج ڳے دھرتی دا، اڄ لوک غریب لٹیندے پن۔ ساݙا ملک لہو وچ دھاندا پے، جا جا کہرام سݨیندے پن۔ کوئی روندے پتراں دھیاں کوں، کوئی گھر توں بے گھر تھیندے پن۔ کجھ نظر پرایاں مار گھتے، کجھ آپݨے وی ساہ پیندے پن۔ کجھ آپݨے وی ساہ پیندے پن۔ اساں چپ ہیں، چپ ہی راہسوں پئے، چپ چپ دی مار لٹیندا رہ۔ ساݙے ہاسے لٹ، ساݙیاں خوشیاں لٹ، ساݙے ہار سنگھار لٹیندا رہ۔ ساݙی سیت نہ سنورے کوئی ݙکھ نئیں، توں سیت سنوار لٹیندا رہ۔ لٹ نظر توں جیݙا لٹ سڳدیں، ساݙا ہینجو یار لٹیندا رہ، ساݙا ہینجو یار لٹیندا رہ۔ اور شعر سماعت فرمیسو کہ اکھ توں ہنج دا ساوݨ واہندے ہاں کیوں لاندے، اکھ توں ہنج دا ساوݨ واہندے ہاں کیوں لاندے، یاد پراݨا ویلا آندے ہاں کیوں لاندے۔ یاد پراݨا ویلا آندے ہاں کیوں لاندے، تنگ نظری دے نال زمانہ ݙیہدے اڄ کل۔ روح دا رانجھݨ کیوں کرلاندے ہاں کیوں لاندے۔ دل تاں آہدے رڄ کے روواں رو نہ سڳاں، دل تاں آہدے رڄ کے روواں رو نہ سڳاں، دل توں پچھو دل کیا چاہندے ہاں کیوں لاندے۔ ساہ دے سازاں دے وچ سوز بھریجیا کیوں ہے، ساہ دے سازاں دے وچ سوز بھریجیا کیوں ہے، کوئی جو غم دا گاوݨ گاندے ہاں کیوں لاندے۔ اوں تاں نظر کوں اپݨے دل چوں کڈھ چھوڑیا ہا، اوں تاں نظر کوں اپݨے دل چوں کڈھ چھوڑیا ہا، روز منیرے کاں باندے ہاں کیوں لاندے۔ اکھ توں ہنج دا ساوݨ واہندے ہاں کیوں لاندے، یاد پراݨا ویلا آندے ہاں کیوں لاندے۔ اور آخری ݙوہڑا کہ میݙے ملک اچ قائد اعظم دی تصویر کوں پاکستان آہدن۔ میݙے ملک اچ قائد اعظم دی تصویر کوں پاکستان آہدن، ایں یکجاں قوم دی مستقبل زنجیر کوں پاکستان آہدن۔ تقدیر نکھیڑے نہ کہیں توں، تقدیر کوں پاکستان آہدن۔ کشمیر کہیں دا کجھ کائنی، کشمیر کوں پاکستان آہدن۔ ٻہوں شکریہ۔ اللہ پاک دی ذات ایں یوٹیوب چینل کوں سلامت رکھے، انہاں دے آنر کوں سلامت رکھے اور ایں چینل دی تمام ٹیم کوں سلامت رکھے۔ السلام علیکم۔